بسم الله الرحمن الرحيم. قاعدة حق القرآن مفصل. فقاعدة حق القرآن مفصل کی 64 نمبر صفحه راوړوي. تختی نمبر 9 حروف لین. په حروف لین کې یو سبق ویل شوی دی. نن به دویم سبق د لام نه ویل کیږي. لام واو زبر لو. لام يا زبر لي. لو لي نون واو زبر نو. نون يا زبر ني. نو ني همزة واو زبر أو. همزة يا زبر أي. أو أي باواو زبر بو. با يا زبر بي. بو بي. جيم واو زبر جو. جيم يا زبر جي. جو جي حواو زبر حو. حيا زبر حي. حو حي. خواو زبر خو. خايا زبر خي. خو خي. عين واو زبر عو. عين يا زبر عي. عو عي. غين واو زبر غو. غين يا زبر غي. غو غي. فواو زبر فو. فيا زبر في. فو في. قاف واو زبر قو. قاف يا زبر قي. قو قي. كاف واو زبر كو. كاف يا زبر كي. كو كي. ميم واو زبر مو.
ميم يا زبر مي مو مي واو واو زبر واو واو يا زبر وي واو وي ها واو زبر هو ها يا زبر هي هو هي يا واو زبر يو يا زبر يي يو يي. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين برحمتك يا أرحم الراحمين.